دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ کوپ کانفرنس ءَ ہار ءِ تباہیانی بابت ءَ مزن وزیر ءَ گپ کتگ۔ کانفرنس ءَ بازیں ملک ہوار بوتگاں۔ مزن وزیر ءَ بازیں جیڑہانی سرا دنیا سہی ءُ سرپد کتگ۔ پاکستان ناشرکاری ءَ ہچ وڑ ءَ نہ منیت۔ سعودی عہد زوت پاکستان ءِ تر ءُ تاب کنت۔ کوئٹہ ءَ چہ ناڑوک ءَ روکیں دگ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ سرجم ءَ تباہ بوتگ۔ دگ ءِ دوہیں نیمگ ءَ آلو بخارا، چیری ءُ ایدگہ نیمگانی درچک ہم ہار ءَ تباہ کتگ۔ نوں ادا درچک ءِ نام ءُ نشان نیست۔ اے سیل ءُ سوادی دمگے بوتگ، ادا مہلوک ءِ مزنیں کساسے سیل ءُ سواد ءَ اتکگ، بلے نوں دمگ ءَ ابید ءِ تباہی ءِ ندارگ ءَ دگہ ہچ پش نہ کپتگ۔ سوراب ءَ زمستان ءِ بندات بوگ ءَ درجہ حرارت -3 ءَ جھل کپتگ۔ سارتی ءِ گیش بوگ ءِ سبب ءَ سوراب ءِ دار ہم بیگواہ انت۔ مہلوک سارتی ءَ چہ رکگ ءِ واستہ تکانسر انت۔ پیسرا دار ءِ نہاد کم بوتگ، نوں دار ءِ نہاد ہمینچو گیش انت کہ ملک ءَ سارتی ءَ پریشان کتگ۔ نصیر آباد ءِ بنشہر ڈیرہ مراد جمالی ءِ گورنمنٹ گرلز اسکول سب ڈویژن ایریگیشن کالونی بازیں سال گوزگ ءَ پد ہم ماڑی ءَ زبہر انت۔ اسکول ءِ چک محکمہ ایریگیشن ءِ پرشتگیں ماڑی ءِ تہا وانگ ءَ انت۔ کیچ ءِ تحصیل بلیدہ ءَ تربت ءَ جوڑ بوھوکیں روڈ ءِ کار ءِ بندش ءُ بارڈر ءِ جیڑہانی گیش ءُ گیوار نہ کنگ ءِ ہلاپ جے یو آئی شیرانی ءِ نیمگ ءَ تربت ءَ دو بلیدہ روڈ ءِ سرا زہرشانی کتگ۔ مولانا ڈاکٹر اسماعیل بلیدی ءَ گوشتگ کہ تربت بلیدہ روڈ ءِ کار گوستگیں بازیں ماہاں بند انت۔ ما لوٹ کنیں دگ ءِ کار زوت بندات کنگ بہ بیت۔ بسیمہ ءِ ناگ ءِ دمگ ءَ گاڑی ءِ چپی بوگ ءِ سبب ءَ گاڑی ءَ آس لگتگ۔ ویل ءِ آسرا دو مردم ستکگ ءُ بیران بوتگ۔ گاڑی پنجگور ءَ چہ نال ءَ ٹیل برگ ءَ بوتگ ءُ ناگ ءِ نزیک ءَ ٹائر برسٹ بوگ ءِ سبب ءَ ویل ءِ آماچ بوتگ۔ شہداد کوٹ ءَ یک مردمے ءَ وتا پٹرول پر ریتکگ ءُ وتکشی کنگ ءِ جہد کتگ۔ وتکشی کنوکیں لال بخش ءَ گوشتگ کہ تحصیلدار ءُ اے سی شہداد کوٹ ءِ نیمگ ءَ ہار آماچانی زر وروچر کنگ بوگ ءَ انت، مہلوک ءَ ریلیف رسگ ءَ نہ انت، بلے اے زراں کرپشن کنگ ءَ انت۔ کوئٹہ ءَ ضلع پشین ءِ نوجوانان ایکشن کمیٹی برشور ءِ نیمگ ءَ وتی حقانی ہاترا زہرشانی روانکے کشتگ۔ روانک میٹروپولیٹن کوئٹہ ءَ چہ در اتکگ ءُ بلوچستان اسمبلی ءِ دیما مچی ءِ دروشم ءَ بدل بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ مئے دمگ برشور ءَ ہچ وڑیں آسراتی نیست، پمیشکا زہرشانی کنگ ءَ لاچار ایں۔ شکارپور ءِ دمگ گوٹ جانوا ءَ دو ٹولیانی نیام ءَ تیرگواری ءِ آسرا دو مردم بیران، دو ٹپی۔ پولیس ءِ ردا برنج ءِ کشارانی سرا مرفانی ءُ بیو برادری ءِ مردمانی نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ۔ لاش ءُ ٹپی سرکاری ہسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ سپریم کورٹ ءَ نیب ترمیم ءِ ہلاف عمران خان ءِ درخواست ءِ سرا چیف جسٹس عمر عطا بندیال ءَ ریمارکس داتگ ءُ گوشتگ کہ ردی نیب قانون ءَ نہ، ایشی ءِ رد کارمرز کنگ ءَ انت۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ عمران خان ءِ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ نومبر ءِ ماہ ءَ آرمی چیف ءِ تعیناتی ءَ آئین ءُ قانون ءِ درچ ءَ درستیں اسٹیک ہولڈراں گوں شور ءُ صلاح کنگ بہ بیت۔ من رائے ہمیش انت کہ اے درگت ءَ درست اعتماد ءَ زورگ بہ بنت۔ پلگاریں گچینکاری ءِ واستہ ٹیکنالوجی ءِ کارمرز کنگ ءِ سرا گوں تپاکی ءَ چار ءُ ٹپاس کنگ بوت کنت۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ عمران خان ءِ ہمک بیانیہ منافقت ءُ دروگ انت۔ عمران خان نوں پاشک بوتگ۔ دز ءُ ڈونگانی سیاست کنوک توشہ خانہ ءِ بابت ءَ ہالانی سرا برانز پرچا گپت؟ اگاں دزی نہ کتگ، گڑا رسانکدر ءِ سرا شنگ بوتگیں ہالانی سرا پرچا ایراد گرگ ءَ انت؟ کوئٹہ ءِ دمگ رویرکپتی بائی پاس ءَ یک مردمے ءِ لاشے دست کپتگ۔ لاش ءِ پجار امام جان ولد بڈو خان ءِ نام ءَ بوتگ۔ دومی نیمگ ءَ بروری بائی پاس ءَ کوچ ءِ ڈک ورگ ءَ گوں موٹر سائیکل سوار بیران بوتگ۔ آئی ءِ لاش بی ایم سی اسپتال ءَ سر کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ منی جان ءَ انگت ءَ خطرہ اِنت، اے من ءَ دوبر کشگ لوٹاں، اے من ءَ ہلاس کنگ لوٹاں، پرچا کہ منی گل پاکستان ءِ مستریں گلے۔ من ءَ مہلوک ءِ پلہ مرزی گون اِنت، من ءَ چہ دور کنگ ءِ یکیں راہ منی سرا پدا ہرش کنگ ءُ کشگ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون حماد اظہر ءَ گوشتگ کہ ملک دیوالیہ بوگ ءِ نزیک ءَ سر اِنت۔ میان استمانی منڈی ءَ پاکستان ڈیفالٹ بوگ ءِ رسک گیش بوان اِنت۔ مہلوک ءِ بیپار تباہ بوتگ ءُ گران نیادی ءِ شرح گیش بوان اِنت۔ ملک ءِ معاشی جاور نگیگ۔ بلوچ نودربرانی جیڑہ ءُ آوار جنگ ءِ سرا جوڑ کتگیں کمیشن ءِ سروک سردار اختر جان مینگل ءِ سروکی ءَ کمیشن ءَ گوں بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ بلوچ نودربرانی جیڑہ ءُ آہانی آوار جنگ ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ مہلوک ءِ جان ءُ مال ءِ رکھینگ سرکار ءِ ذمہ داری اِنت۔ بلوچ نودربر ءُ مسنگ پرسنز ءِ جیڑہانی سرا جوڑ کتگیں کمیشن جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءَ کردے ادا کت کنت۔ درستیں ادارہ تپاک اَنت کہ بیگواہیں مردمانی جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ کسے ءِ عمل ءِ سبب ءَ اے ادارہانی سرا بہتام جنگ جوان نہ اِنت۔ حق دو تحریک ءِ ننداک ءِ 12می روچ سرجم۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ گوستگیں 22 روچ ءَ ما پر ایمنی جہد کنگ ءَ ایں، وتی حقانی ہاترا روڈ ءِ سرا نشتگ ایں، بلے کس مارا جست نہ کنت۔ ہماہاں ورناہاں تپنگ چست کتگ، آ پیدائشی باغی نیاں۔ آیاں جمہوری جہد کتگ ءُ پارلیمنٹ ءَ ہم بوتگاں، بلے آہانی گپ کس ءَ گوش نہ داشتگ۔ حب ءَ پولیس افسرے ءِ چک ناشناسیں مردمانی تیرگواری ءَ بیران۔ آئی ءِ لاش حب بائی پاس ءَ دست کپتگ۔ پولیس افسر ءِ سیادی چہ نواب شاہ ءَ اِنت۔ آ 2 روچ ءَ پیسر نواب شاہ ءَ چہ کراچی اتکگ ءُ پدا آئی ءِ نمبر بند بوتگ۔ لاش جام غلام قادر اسپتال ءَ سر کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ پی ٹی I ءِ لانگ مارچ ءِ ہلاف ءَ درخواست غیر مؤثر قرار داتگ ءُ ہلاس کتگ۔ لانگ مارچ ءِ ہلاف ءَ سینیٹر کامران مرتضی ءَ درخواست جم داتگ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ اگاں جاور نگیگ بوتگ گڑا نوکیں درخواستے جم دیگ بہ بیت۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ لانگ مارچ ءِ ہلاف ءَ کامران مرتضی ءِ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ ءَ گوشتگ کہ موٹر وے ءِ سرا ننداک جنگ ءُ اوشتگ ءِ حق کس ءَ نیست۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءَ پی ٹی I ءِ ننداک ءِ سبب ءَ راہانی بندش ءِ ہلاف تاجرانی درخواست گوش داشتگ۔ آمید گس ءَ تاجرانی درخواست، پی ٹی I ننداک ءُ جلسہ ءِ این او سی ءِ واستہ درخواست ءِ ہمراہی ءَ یکجاہ کتگ۔ پی ڈی ایم ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ ما پیسرا گوشتگ کہ عمران خان اسلام آباد ءَ اتک نہ کنت، ادا زمین گرم اِنت، نوں گوشگ ءَ اِنت کہ من پنڈی ءَ پیداک آں۔ عمران خان مروچی ہم وتی مارچ ءَ فارن فنڈنگ ءِ وسیلہ ءَ کنگ ءَ اِنت۔ عمران خان ءِ سبب ءَ ملک جنجالانی آماچ اِنت۔ ملک ءِ سلامتی ءِ واستہ راج یکجائی پیش بہ دار ایت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ حاکماں ارباں کلدار ءِ وام زرتگ ءُ معاف کنائینتگ۔ توشہ خانہ بہ بیت یا قومی ہزانہ، حاکماں مدام لٹ ءُ پل کتگ۔ اگاں سرکار لوٹیت کہ جمہوریت مضبوط بہ بیت، گڑا آ سنجیدہ بوہگی اِنت۔ الیکشن ملک ءَ چہ جنجال ءَ کشگ ءِ یکیں راہ اِنت۔